اظہر میاں، گݙی آ ڳئی؟ جی ہاں۔ ڈسک مریندی پئی ہے؟ جی ہاں سائیں۔ چلو ماشاءاللہ، کافی ݙینہہ تھی ڳئے، انتظار کیتی رکھی سے بھئی آون، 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 ہݨ مسے آئے۔ چلو اساں آکھے بھئی زمین بݨوا گھنوں، تے اتوں موسم خراب بݨا کھڑے، جھڑ شڑ دا، ایویں نا؟ جی ہاں۔ ایں وجہ ہݨ اے جیڑھا گھاہ اپݨا کھڑا ہے، ایکوں گھاہ کوں وڈھ گھنوں۔ جی ہاں۔ کائنی وڈھݨا؟ وڈھیسوں نا۔ ݙیسوں نا۔ السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہے مارکا؟ اس ٹائم اساں آکھے کافی ݙینہہ تھی ڳئے، مکی پٹیج ڳئی ہے۔ تے اساں زمین ساݙی ویلھی تھی تے پئی ہے، اساں ڈسکاں مرائیاں کائنی، ساکوں یعنی کہ گݙی والے ٹائم نہ ݙیندے پئے۔ اڄ مسے ٹائم ݙتے نے، اساں آکھے بارش آ ڳئی تے ناڑ سناں تھی ویسی تے کٹیسی صحیح کائنا۔ ہیں واسطے اڄ آیا کھڑے گݙی والا، تے اساں آکھے ڈسکاں مراؤں، زمین دی تیاری شیاری کراؤں۔ کیوں ہݨ کم نیڑے تھی ڳیا، اڄ ستویں دی 9 تاریخ تھی ڳئی ہے۔ 20، 22 کوں تاں صاف ظاہر ہے مکی لڳسی۔ اللہ خیر کریسی، حالی تاں پہلا چکر ماریسی۔ تے لیکن گرمی وی ݙاڈھی ہے، اے ساݙا وچ گھاہ کھڑے۔ اے ہݨ گھاہ وڈھ گھنوں یار، اے ایویں خراب نہ تھی ونڄے۔ کیویں اظہر میاں؟ چلو، ایویں کرینے ہیں والے جانا نا، گھاہ میں ݙاتریاں چائی آواں۔ تے اڄ گھر وینے؟ ہاں۔ اچھا۔ اچھا۔ نہیں، نہیں یار، نال دے نال سیٹ تھیندی ہے۔ او نہ، او انہاں کوں مریسی نا، پہلے کھیڑا ایں تے مریسی نا، اب گھاہ وڈھ۔ ہاں، او ایں تے مریندا پیا نا۔ میں اُݙے پراں چنڈ تے لکڑیاں پئیاں نے، او ہی چاوݨیاں نے، ٹھیک کرا۔ ݙے نا، او چا کے رلے رل تے لوا کے۔ چلو ٹھیک ہو ڳیا۔ توں ول گھروں۔ چلو جلدی آ ول۔ ونڄ، ونڄ تے آ میری جان۔ بوتل چائی چل۔ گھر رکھ تے میں آیا۔ تے میں اساں ݙاتری چا تے نا، گھاہ وڈھینے اونڈے تے۔ گرمی وی ݙاڈھی ہے۔ چلو، گھاہ وڈھݨا تے ہے، ہݨ گھاہ وڈھینے، گݙی والا آیا کھڑا نا، ہیں وجہ توں میں چلو گھاہ تے کتے کے وڈھ گھنوں۔ پر گھاہ وچ کھڑے۔ ماشاءاللہ، ساری زمین دے وچ ڈسک وڄ ڳئی، سنگل وڄ ڳئی تے ڈبل یعنی کہ نا دوبارہ یعنی کہ ݙوہر تھیندی پئی ہے۔ ہک واری یعنی کہ وڄ ڳئی، دوبارہ ڈبل یعنی کہ تھیندی پئی۔ آؤ سئیں بوتل۔ ہیں؟ بوتل پی۔ ہاں۔ ݙیہدے پئے ڈبل وڄدی پئی ہے، سنگل ہک آ ڳئی ہے۔ تے ہݨ ڈبل لیندے پئے ہیں۔ یعنی کہ پھٹ ݙوہر کریندے پئے ہیں۔ بہترین بݨ ڳیا۔ ہݨ اے ݙو چار ݙینہہ یعنی کہ نہیں کوئی دھپ لویسوں، بہترین موسم بݨ ویسی، اے زمین وچ گند شند وچ سک ویسی۔ ول اوندے توں بعد یعنی کہ نا ارادہ ہے لیزر کراوݨ دا۔ لیزر کرا تے اوندے توں بعد ول ہل شل مار تے زمین دی فل تیاری کر تے اوندے توں بعد تقریباً ستویں دی 25 کوں مکی دا چوپا لیسوں انشاءاللہ، رب زندگی رکھے، اللہ خیر کرے۔ یعنی کہ ڈبل اے ݙوہر ݙیندا پیا۔ چل یار، بوتل پلا یار۔ بوتل پلا یار، گرمی۔ بسم اللہ۔ بوتل پینے دا آؤ، ست بسم اللہ ول میں پیندا پیاں۔ بسم اللہ۔